أبا هريرة الله رالي كان نقضي أيها المركان إسلامي مالين والبا مركان قريقة تغين هو يدي أتغو يدو مشركة ولي آنان إسلامين أيان دين تسلام كوبان دقابون هو يسكسو إسلام هو يسو إسلام مركاسي نبي محمد عليه الصلاة والسلام أكتايد نبي كو أفلقا دي سابو مالين مالمها كمي دبود أبا هريرة أيها النبي كشيكت وحانو أتكي سنكري وايي وحانو أتكي سنكرين بي نبي كشيكت ويا فلغادي عليه الصلاه والسلام مرغاس النبي قوي مدبو دانيكو اويا يا مرغاب النبي كويري ابا هريره محل لويسا بلي شيخ وحور يا رسول الله هو يدي مروال بدين تانو بندغا حقا غان اوغو يادا حق الهي بان اوغو يادا يدونا وا مشركت ويسكدي داينه سو اسلام تو لكن ما انت اديكي ما رغتاني وحان افكيغا سو مرين كرين بي اديكا كوغو شيكته هو يدي وهو يو يدى شيء ادوغن النبي مبارك الى هاي بركي باتي هاي الى هاي يوبر يبو الى هاي هو يدى يسو هادي مركب النبي يقول دعي الى هاو اللهم اهدي ام ابي هريره تبو النبي يقول ابا هريره هو يدى الى هاو قلبي يدى سو جدي ابا هريره هو يدى الى هاو قلبي يدى حق اسلام كو سو جدي انا دعاء النبي قال بشاري سن مستبشرا بدعاء رسول الله صلى الله عليه وسلم او يقين سن ان دعاء النبي محمد لا اقبلي ayaan aqalkii ku soo noqday buu yidhi waxaan maqlay buu yidhi marka shanqada biyaha biyahay ku qubaysanayso sawaxankii biyaha ayaan maqlay buu yidhi markaas ay igu tiri cala risliga ya aba hureyra halka ha isoo dhaafin halka iga joog waan meedhanayaa ay joog markay dharkii ay xiratay ay dariici xiratay buu yidhi ayaan u soo galay markaas ay igu tiri shahaadateenka ii qabay igu tiri waan islaamayaa aba hureyra wuxuu yidhi maalina ka farxad badnaa maalinta ma jirin buu yidhi ورنك إلهي نعمد ونسيه بالكورما أبها مسلم هو إذا مسلمت أبوغا مسلم هو إذا مسلمت أجدادا كسو جنودا بالوح قال كشاق واكس قربا عنك لهي تو بيدا نلد دقن بعد مركات وريستو وريا مقعا مدبان بري ويدين لئي كوة جبا دلينا جبا واتقا نانا نو ريد الروانا هم وقتا وريا مقعا يان تأسي مركات وكبري يمين كبري marka badahna muxuu yahay yaante abbas abaha magacii baan ku yiro abihiina kristan buu ku sheegay awowga awowgii buu ku sheegay ismaaciil fa galashawadii uu dadkii gaalada wadanka soo maray ay gaaleeyeen weeyaan ayuu abihii ahaa markaas uu yiri horey aanu islaam baan ahaan jiray buu ajdaadeed islaam bay ahaayeen buu alla bedelay laakiin adiga maxaa lagu bedeli waayay waxaad ogaataa adiga dadkaad ka soo jeeda culumaa hayda ugu culumaan ka soo jeednaa inaku amma kumay dhalina culumaad ka soo jeedaas Soomaaligu nin Soomaaligu reer kasto Soomaaliya taariikhdooda raaca waxay ku oranayaan anagu sheekh baa ka soo jeednaa Aba Hurayra radiyallahu anhu isagii waa muslim laakiin weedi muddo dheer bay mushrikada ahayd maalintay islaamtay ayuu ku soo noqday nabiga isagoo faraxsan calayhi salaatu wasalaam abshir ya rasuulallah abshir ya rasuulallah ducadaadii ilaahay waa ay aqbalo ilaahay hooyaday uu soo hadayay يا رسول الله مد قال اي حد اي يغو دعي شيغه بو كد waxaa doonaysi aniga iyo hooyaday qof kasta oo muumina nin kasta oo muumino iimaan leh iyo gahweene kasta oo muuminada ilaahay uu na jecelaysiina ilaahay noo weydii bu keydi marka abu nabiga uu allahumma hada ubaydaka ubaydaka bu ilaahu adonkaagan yar ee aba hureyra leeyda iyo hooyadii مؤمن كسته يا مؤمنات والبيله جعليسي برسولك يري وما شاء ابا هريره هو يري انك امام مغلوق مؤمن ايمان له الا واي جعلان يا بيلي ورما جعلين نرر بادية ايا مقاعد بصو اك دوكسد ني وداد او كوعدين هايو وعدي بو دغيستي دغيستي ابا هريره كدخواي وريا وعدي ابا هريره كجر وعد ما هين هلكت كيتك كو يري سكي باق لو ياشي ودادكي يا الله marka faraa'i wuxuu ilaahay nagu jeclaanaya ugu horeeyo waa maxay al-iimaan iimaanka marka inagu kaan haysana maanta waa iimaan fitri iyo waad ku dhalatay iimaanka laakiin waxa ka dhiman iimaan leh magciisa al-iktisabi iimaanul iktisabi iimaan waxa jira haddii la barto oo la dadaalo oo laga shaqeeyo diinta iimaankaagu uu kabcayo biirayo wa masha culumadu ay leeyihiin ahlus sunna wal jamaa wa hayqaban إيمانك مؤمنك ها مؤمنك إيمانك يسو مرنا أبيرا يا مرنا أنا قسما يا
غور مبيرا يا إيمانك خير مركات قدرتنا إيمانك وقبع يا غفلة يا معاصي مركات قدرتنا إيمانك ناقص ميا مساجد مركات دحفر استين قرآن أقرست إيمانك كبير وعد مركات دقسين إس إيمانك كبير جماعة هذا إله يدرت وسعد إيمانك وقصو جديدين يا مركات رعد إيمانك كبير معلمين تقرآن كدقة إس مركات قرآن ككبرن إس إيمانك كبير يا علماء مركات علم الله فرستت كفاية دسين إس إيمانك كبير يا هذه كلية هل كعدد فرستو ذكر عاد سماه سوا آخر كفكرتو إيمانك كبير يا لكن إنك وحنا قنام إيمانك مرك كبير يا ما درينه وحنا درينا مرك العقد كبير إس سوامالك مرك العقد كبيرتو كبوه بدلي أوردر كبدلي وصعد كبدلي وموبايل كبدلي سوما هيدا موبايل انت لك بقاده كوين انت لك بقاده نوين الدنيا ده مرك أي كبيرتو نلاش نودن بقف كبدلي يا إيمانك مركو بيرنا وقف خير كأو بيرة. سد نيجا لعقت أو بيرتي، أو كباها أو بديلي، أو ساعدة أو بديلي، أو ممل كأو بديلي، أو درك كأو بديلي، أو أكل كأو بديلي، أو مجالة أو بديلة حتى. هذو قبر دا قبر قبر بيحو قلة جيجيكو وريج. هذو جيجيكا قلة نعديس ما قال كديسن. مؤمن كمركو إيمانك أو بيرنا. إسأكنا وحى أو بيرة يا خير كأو بيرة يا. صلاة دي سبا بيرة إسا. قرآن خريسك سبا بيرة يا. علمي برشدي سبا بيريسا دين تدلال كيبو كردينيا صدقاتو كردينيا قرابتو حريرينيا سمفل كوالد يو سمفل يو ايو كبعين يو بيرانا يا قفقاس هم كوعين كاس بركا الهي وحاو نقو جعلان وحاو قهر يا وامحي الايمان ايمان كي مركوز زيادة صلاة دي بس بدلي فرائد إلهي نو فرد إلى صلاة كمدة صون كمدة هذه مال قبل إلهي كاتك الزكاة دي بكمدة ضد كمستحقين تعطيس هذه إلهي دقالة كسية حش جنة جودة تأيا لجار ربع أحكام توقفك مركو لا يمدو وحول نغني أولي أولي ذي إلهي كمدة وما يزال عبدي إلي يتقرب إلي بالنوافل با إلهي حتى أحبه أدونك كمدة جبا إلهي إنه لا يمدو مارك تاني نوافل نوافل سنن وهذه النبي محمد راعو وطلابه وقاضي النبي محمد وكدايدو ودرك حين شد النبي كاكدايدو ودغا كريره ولدغ من النبي وكدايدو ودغا كجارك وكلدغ من النبي وكدايدو وهذا النبي كاكدايدو وجيف النبي كاكدايدو وعتعوك النبي كاكدايدو وتربيه اولاد النبي كاكدايدو ونولشي سودان طلابه كستو قاضي النبي محمد كدايدو صلى الله عليه وسلم سنة امرك لا يمادبو الى هي ليهي أنا أقول لك ما يا أدونك أنا جعل هذا بإلى حيري هذا أنا أدونك جعل هذا بإلى حيري وحر أنه قنا يا مركا مغلق وحكو مغلاي أرق وحكو أركاي لقت وكس عناي قعدت وحكو قبناي قعدت وحكو قبناي قعدت هذا سدو إلى حيري أنه قنا يا قعدت هذا حارانك قبني ميسد بالي إلهي باكر دوري حارانت أنا قبلت دكت مقال كيبو كون نغنيا مقال غصدو نغنيا مقال كاغاس وحي الله الرالي قليم باينا وحك لئنا مقاش الله باكا الله إنا أرى كيبو كون نغنيا با إلهي أرى قانو نغنيا أرى غصدو الله كون نغنيا وحي الله الرالي قليم وين أرى قانو دهاغا وحن كو قبل ميسين إلهي باكو الله شنيا سعود كيبو إلهي كون نغنيا لقطة دهات كو سعونيسي سبب سيدي مالحن باللقطة دهو أدكسن ميسين مالحم بمر ميس مال وانا اكسر مو يعني سيدي ري بدر بدريين جماعة بدر ده قال كي بدر رقي نبي قال لك علي صدح بقولي صدح يتهم بالقو قياسا ما صدح بقولي دور يتهم قبول يدبا الى حيسي مالكا ما دام ايكو ده قال انا كسو تلقل اي نبي قال الله صوب حين يسور راعين قال دي مشركين تمركي ده قال ايكو كسو تلقل اي كور يمعدين نبي قل صحابة او تلقل يوحو كويري قصد كانوا سعى عن الشيء كلوها وحي إلى هاي وحي إلى هاي ودونين ووح كلام حان الله تعالى وحي أسوء قصدين سفر قريش أيلة ذا هاي أميشة مرا يين قبصان ده نمر كابو النبي صلى الله عليه وسلم يري ماشي إنك قصد كانوا سعى عن سدا صوها
لكن إلهينا سكل يورنتي يدونه سيدنا لا تحي سيدة إلهي رسولك أي دونا ما يلي نبي كودا دين مهدام الدقال لأينا كسو تلقلين دقال إنه دعانا إلهي وقدروا إلهي وقدري بالليل إيكونا قلب جوغا وحي كجري أي نبي محمد إنه قرب جوغان أي موجيين وامارين تأي صحابة النبي كويرادين كوران مين سيدة ربن إسرائيل نبي موسى أي كويرادين اذهب أنت وربك فقاتلا إنها هنا قاعدون وامركي لغيري مارك تاني مقالة ذا قلا وعذوك كسارة بالغيري أي النبي موسى كويرادين أتبع ديسي أدقى ربك أرضو مقالة ذا قلا ودقالك قلا أنكو ماشنا نقصي سوغينا أنكو سيدة كوران مين نبي كويرادين يا رسول الله يوحان كلانا هاي اذهب أنت وربك وربك فقاتلا إنا معكما مقاتلون هذه ربك إسراع ودقالك قلع أنا كنا معينا أنه دقالك وانه لقلعنا فرد موتان سيف موتان قاشان موتان دقالك كميسو تلقلين سفر ميشة مري إينا دعان إينا قاتان ما دام حولوه جي مقالة ما كيكا بلقا قهيستو أي أصوب حين بالليلي ولكن إلهي وحو قدر ميشة دقالين وقدعو أي كان الاختبار أي يكون وحيد هذا الإلهي النبي محمد هل كي كود دقاقنا إلى هذا با أنا كوا كود دقاقنا لأن دقال كان النبي قال إلا قالين وحي كوب قارين وحل إلى هذا قبول يد حي كوب قارين قبول يد إلا أو نبي محمد وإلى هذا مركو دقال كود ما دي يا أهل بدر افعلوا ما شئتم فقد غفر لكم يا أهل بدر هديتوا لإنك وحد وانتان بسمايا إلهي دم بيجيني إنك وادافئ وما حيك دي كانت هاي معناه إنك بدر قابل ليري حتى هدي وقف كده عنا بقى اللي يريها سوء الخاتمة كل من ماي حسن الخاتمة كل من دونا بكده قنتها جبريل عليه السلام أي النبي قوي مدو كويري دقال كاب بدر رجع كلا قريب قال سيدو أركتا مرقاب النبي كويري من أفضل المؤمنين دتك مؤمنين تقدتك وقف اللي بدنين يهين أي أنو أركنا مرقاب النبي كوي جبريل بيسقونا كويري وكذلك ممن شهد بدرا من الملائكة ملائكتي دقال كاب بدر نقل سو قيب كشي إلهي نيقو قرقارين هذا أنكو ملائك نحي وحنو أرقنا ملائك ملائك وقفل لبدنين يهين لأن دقال كاسي وحال لقوك لسارة يمحي حق أيو حق يبادل أرقا قبولية دو وصدس هذه القبولية وقال أقبل بدر محر بدر لو أقبل بأل يري وحو نبي محمد لو حاضر تام بالسماية دم بيجي نيك ولا دافع دي توله يعني نيك بدري جو هدي توله سوء الخاتمة إنه كود انت وار واحد نعي كريم بلي قبولية بلا حسي مركا ولي إله يقفكم مركو النقضة وأوامر إله يكود دعلو والسنن تي هذه النبي محمد والرعون نبي محمد نلشيسي وكجد دعيدو إله يبكو جعلان هدو إله يكود جعل هذانا واحد نقول إسا مركا قف إله إلى السنة يد نقول إسا بالحن إلهي كفريسين مايو وحن قعنت هذا نتكو قبط إلهي باك هاقا إلالين أرقا قينا الملحن كو أرقتنا إلهي باك هاقا إلالين دكت هذا وحن إلهي كعريسيين المقشن إلهي باك هاقا إلالين بركا إنا كده دان نصو ما حسا إلهي كده وان لهين إن شاء الله هذا دان إلهي كده وانو معنى نولش دوية دانية تاخرة كو هاقا يوغو نلوش أنا أدونك إلهي بقى عتك وهايا. لكن ما أنت نلوش أدوية دينه وهاجك تيد دونا يان. لكن نلوش أدوية وحكوا هاجك سواصدة إلهي اللي مركان وضغامنا. دين تونا ومحي هو ذا هذا الراعي. صدى هذا كله تاي هوسعون. صدى إلهي ورالجك كي هاي. وسعون. ودين تينا حكش غينو. ودين تينا مجتمعنا. سيدي نلوش هذا مجتمع عن دين وقم وقال لها إذا كفكرنا دين توا خير خير كوالا بيرا قيدها مرة هلا عنا لدولك عيارك كما صبحان التعبك كما صبحان وتفاحة يا موسك يا مانقدا يا عمبدا يا أورانشتا يا بابايدا يا عنتدن عنبك يا رمانك وحن خضارة معاني لعنا مع معانو دن تعبك صبحان لكن قيدها قد أحلى محيك صبحان يب يا بلا تحب بني آدم كبال لي ما دام النبي آدم عرّل لقى أبو ري
بني آدمك طبيعة دلك إليه طبيعة دلك هدي بني آدمك خير كاللوغو بيرانا بني آدمك خير باكسوغو يدونا هدي بني آدمك خير كاللوغو بيري وايو وحين نقول يا بني آدمك مركا در وضح دتك دبي ساكا صوبحضو جيتك قرواقا سمادرك ميلو البحضو كصوبح يا بيرا ورمعيد بابيرت بحيا dadkoodana u dhibaya dhib ku haya qodaxdiisu waa dhib geedihi kale oo dhana uu qabsaday ba lay dhulkiina biyaha uu ku yareenaya ba ilaado kuuna jeneradu laakiin geedaha midaha la cuno la oo dhan waxay ku soo baxaan waa tacab lidaaliga nabigeena alayhi salaatu wa salaam waxa loo soo diray inuu dadka ku dadaalo nabi maxamed dadkee uu ku dadaalay marka dad wuxuu dhiximiday baantu ay dhaqan u tahay dilku waada u yahay dulmigu u dhaqan u yahay akhlaaq xumadu ay dhaqan u tahay maashada cishra ay halka u hooseysan nolosha reeraha lagu la dhaqmo ay ka marayaan oo mujtamaac nabi maxamed laga soo dhex saaray xagga caqiidadana baa la yidhi dhagax iyo quriyay caabudayeen xagga cibaadadana baa la yidhi he raguna maalinkii kacbada ay ku qaawan bay ku dawaafayeen oo dharka iska saarayeen baa la yidhi oo dharka maxay iskaga saarayeen بشارو هذا سفر لو قال جري برشد القرآن كا هذا واحد كو برانيسا قرآن كا إيو علوم تشريع عدا هذا كو أجو قريكا إيو قوب تعد شقو دوسيه أونلاين كا إيو برشد القرآن كا كريم كا إيو شريع عدا إسلام كا دروس تا أو سيدة تحانها أو ديو وحكام دا برشد القرآن كا كريم كا إيو هجادة علوم تشريع عدا إسلام كا تربية دا أولاده يلو أدع عربيغا هذا بقى سخورست واعي سعطا هلا مروقات وحي فافاهينا كل حريق من برادة شاشة دكاة المطلع هم لاني دوكسيغا أولاك برشاد القرآن الكريم كان يعلن تشريعه إيه دارو هجري